রাসূলের পিঠ মুবারকে আপনি বসে থাকতেন, নামাজ থেকে উনি সিজদা থেকে মাথা উঠাইতেন না। আর আপনাকে জবাই করলো, আপনাকে আপনার 6 মাসের শিশু আলী গাছের কেউ এক ফোঁটা পানি দিল না। এই জন্য আমরা পানি খাক বা না খাক, আমরা পশু কুরবানির আগে আমরা পানি খাওয়া। আউযু বিল্লাহ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه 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 بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله وسلم اللهم صل على سيدنا محمد وسلم إليك وآله সকলেই আমার খাজা বাবা মুর্শিদ রাঙ্গা কদম মোবারক দিলের হাত দিয়ে জড়ায়া ধরিয়া আজিজের গামছা গলায় বাঁধিয়া দুয়া দুটায় বলেন আল্লাহুম্মা আমিন اللهم آمين আমিন রব্বানা যালামনা আনফুসানা ওয়া ইল্লাম তাগফির লানা ওয়া তারহামনা লানাকুনান্না মিনাল